ناکو غلام حسن جوڑ ئے؟ شکر ایں ہدایا، با ساہے روت ساہے کئے۔ حمزہ، ناکو۔ کو صاف ستھرا۔ ہاں ناکو، چون ہے تئی چک کاروبار؟ چک ہمے دلوشا گونے گاڑی کلنڈے۔ صبح روت بیگاہ کئے۔ تو بدے حالاں بارے۔ تو چون کنگے تو؟ واجہ ہدا شکر ہیں۔ ہمشے صبح رہیں، بیگاہ کائیں، مہنگائی ہیں، پورت نہ بئیگیں۔ او با۔ بڑے شکر ہیں اللہ۔ ریڑو الگ۔ ریڑو الگ ہے، ٹک ٹک کنگے۔ او۔ ناکو دلوش حالاں بدے۔ ہمے کلنڈے گاڑی گونی صبح روت شپا کئیت ابا وقتا تیلانک دئیگے۔ ابا تو حالاں دئے تو چے کنگے مرچاں؟ ناکو ترا جست ہے۔ ناکو منا جست ہے۔ او ابا من ترا جست آیاں۔ او ناکو میٹرک کتا نی فرسٹ ایئر ایڈمیشن زرتا۔ ابا اے فرسٹ ایئر چی اے؟ فرسٹ ایئر ءِ مانا کالج ءِ اولی سال۔ وانے ابا، پہ وتا شر بیتا۔ منا چارے نونتا چم کوراں پچا باراں۔ ابا بچکانی شما نشتگے ما رواں۔ ناکو تو نندے مئے دل سردیں رہے مئے چم سرداں۔ نا ابا نی من ہمشے رواں ٹلانا ٹلانا سوبی درتکگیں۔ رواں بچک بلکیں کئے گاڑیا گوں۔ اللہ۔ جی پیسنجر ہوں نے یار، کس نے، دندا ہوں نے۔ چہ شتر میں لوگا ہے۔ واروں کنے بارگ گاروں کنے، واروں کنے بارگ گاروں کنے، نیم چمی چارے گمساروں کنے، نیم چمی چارے گمساروں کنے، واروں کنے بارگ گاروں کنے، واروں کنے بارگ گاروں کنے، نیم چمی چارے گمساروں کنے، نیم چمی چارے گمساروں کنے۔ کاٹار پوزا تئی کبلیں بروانا، کاٹار پوزا تئی کبلیں بروانا، کبلیں بروانا گمگاروں کنے، کبلیں بروانا گمگاروں کنے، واروں کنے بارگ گاروں کنے، واروں کنے بارگ گاروں کنے، نیم چمی چارے گمساروں کنے، نیم چمی چارے گمساروں کنے۔ کائے تو کندے دیما منی نند کنے، بارگ گاروں کنے، نیم چمی چارے گمساروں کنے، نیم چمی چارے گمساروں کنے۔ کاگد لنٹاں تئی نیم وابی چماں۔ کاگد لنٹاں تئی نیم وابی چماں، نیم وابی چماں گوں گمگاروں کنے، نیم وابی چماں گوں گمگاروں کنے، واروں کنے بارگ گاروں کنے، واروں کنے بارگ گاروں کنے، نیم چمی چارے گمساروں کنے، نیم چمی چارے گمساروں کنے، واروں کنے بارگ گاروں کنے، نیم چمی چارے گمساروں کنے، نیم چمی چارے گمساروں کنے۔ چائے ٹکی ء موڑی ء بیار۔ ناکو جان محمد، تو جوڑ بیتگے؟ شکر ہے خدا، الحمدللہ۔ تو بدے حالاں؟ حال درو وشاں۔ شکریں اللہ ء۔ ٹیم ہمشے پاس بئیگیں۔ ناکو جان محمد، تو بدے ڈگارانی حالاں۔ اے سالی ما گلہ برائینتا، ارد گرگا بازار ء نہ رواں۔ تو وش باتی ئے ناکو، تو حالے سہی ئے۔ سرکارا چہ مہلوکے دپا چے مئے دپار ہم پچ گپتا۔ وہداں کہ مہلوکے کرا زر نہ بیتا، بلے آ شدا نہ مرتا۔ انی مردمے گورا اگر زر ہست، بلے آرت نی۔ ہو، تو راست گوشئے۔ ٹیلی ویژن ء من دیتا، مزنیں شہر ء نہ شکر ء، نہ آرت، نہ روگن، نہ تیل، ہچ نیست انت۔ واجہ بزیرے وتی چایاں۔ ناکو موڑی ٹکی و نیارتنتی۔ او ملک ڈکال ہیں، نیست ہیں ہمیں نیارتنتی ہمیں کا۔ ناکو من گوشتا نوکیں حکومت کئے چیز بلکیں ارزان بی۔ ممرے میشاں بہارے کئے۔ ناکو اے دروگے، اے بار ہون ایت۔ وشے ناکو تو نشتگے نی، من اجازت بدے، من رواں۔ شرے نا؟ من چاراں پاسنجر ماسنجرے۔ ابا، من ترا چکا رندا گوشتا آرام بکن۔ اور ڈاکٹراں ہوں ترا گوشتا کہ وتی چرپرا بل، بلے تو ہرچے کنے وتی دل۔ منی چوک، سجیں زند منی ہمے سرپرا گوستا۔ سرینا و پاداں ہوں جواب دات۔ انگا ہوں بلے ہوپار نہ۔ شریں منی پت، شریں۔ ترا چہ ابید من اے دنیا ءَ کس نیست۔ اگر ترا بے بلائیں چیزے بیت، گڑا من کجا رواں؟ اشیا چہ شرتریں تو گیشتر آرام بکن۔ منی چک، مرچی اگاں تئی مات زندگ بیتیں، من و چو بزگ نہ اتاں۔ تو اے ہمے گاڑی ءَ تاچے تاچے کائے، ہمے لوگ ءَ ہوں چلوپگے کنے۔ ابا، تو رودینتگ منا مزن کتا۔ منی ہم پرزیں کہ من تئی ہزمتے بکناں۔ تو بنند کہ من تئی استا چاہے اڈ کناں کاں۔ شیل لوگا تاچ چیرا کدہ ءِ توکا ایراں۔ برو، برو۔ شریں ابا، شریں۔ ہاں ابا، بزو چاہا بور۔ مرچی شیر ما کوپ کاڑینتگاں۔ منی چوک، من ترا نی گپے بگوشاں۔ بگوش منی پت، چہ گپے؟ منی چوک، من لوٹاں کہ نی تئی سریگا من پر بکناں۔ باندا لوگا نشارے کئے، کار چلوپگے کنت، پہ منا نماسگے کئیت۔ تو آسیدگ بئے، من ہوں آسیدگ بان۔ ابا، انی تو منی سیرے ناما مگر۔ انی ما سیر نہ لوٹاں۔ پرچا باریں؟ ابا، سیر مزنیں ہرچے۔ بانورے واستا گدا بگر، سورا بگر، مردماں ورگ وارین، انچو زر انی منی کرا نیستیں ابا۔ منی چوک دلوج، انچو وادیں، تو انچو سر جنگے، تو انگا زر مچ نہ کتگا۔ ابا منی پت، یک سالے صبر کن۔ گاڑی ءِ قسطاں ما ہلاس کناں، گڑا ما سوچاں۔ ابا منی چک دلوش، ہرچ مردمے وتی ملکا یل دنت پہ آئی لاپ ءِ ہاترا، گڑا آئیا المیا وتی ملک یاد کئیت۔ منی چک دلوش، من کراچی لیاریا پیدا بیتگیں۔ انگا من کسان اتاں، ولا منی پت چاتا کپیت و میری۔ ہمے حال اشکنگا منی مات اوں اے دنیا ءَ لڈیت رو۔ کس نیست کہ منا تسلائے بدنت۔ من نگن چنڈیا حیران بیتاں۔ من در پہ در بیتاں۔ منی پتا یک سنگتے استو، آ سندھی سوداگری۔ گڑا ہمیشیا منی سر سمارت، من ادا سکرا آرت۔ ابا، گڑا ہمے نیک نیت ءِ نام کئے بیتا؟ دلوش، آئی نام الانو بیتگ۔ یک روچے ہمے الانو مارا وارت، مری۔ یک رندے پدا من چورو بیتاں۔ چیزے وہدا رند گڑا من سیر کو۔ گڑا تئی پیدا بئیگا رند تئی مات خدایا وتی مال کو۔ من ترا انچو سنبھالتا کہ ترا مات ءِ کمی محسوس مہ بی۔ منا تئی سرا بزگ بئی۔ من لوٹاں کہ تو سیر بکن۔ من تئی مراداں گندگ لوٹاں۔ ابا دلوش، من نی پیر بیتگ۔ ما وتی مرگا چہ پیش وتی ڈیہہ ءَ لیاریا گندگ لوٹاں۔ ابا، تئی منت واراں۔ یک سک عذابیں زندے گوازینتگ۔ ابا، شریں گڑا من روگا وتی روزگارے نیما، تو آرام کن۔ شریں منی چک، شریں۔ برو تو اللہ ءِ میار۔ ہاں، وش۔ مروچاں زہیر منا نیلاں، مروچاں زہیر منا نیلاں، چہ ارساں دیدگوں کہلاں، چہ ارساں دیدگوں کہلاں، مروچاں زہیر منا نیلاں، مروچاں زہیر منا نیلاں۔ نئیکہ روچانی آرام پما، نئے شپانی واب مہ چماں، نئیکہ روچانی آرام پما، نئے شپانی واب مہ چماں، کہ من تئی ہاترا ویلاں، کہ من تئی ہاترا ویلاں، مروچاں زہیر منا نیلاں، مروچاں زہیر منا نیلاں، چہ ارساں دیدگوں کہلاں، چہ ارساں دیدگوں کہلاں، مروچاں زہیر منا نیلاں، مروچاں زہیر منا نیلاں۔ نیلاں، زہیر منا نیلاں۔ چہ ارساں دیدگوں کہلاں، چہ ارساں دیدگوں کہلاں، مروچاں زہیر منا نیلاں، مروچاں زہیر منا نیلاں۔ من دلارا ہر چون بداراں، دل منا نیلی نندگارا۔ من دلا ہر چون بداراں، دل منا نیلی نندگارا۔ ترا را حق منی پہلا، ترا را حق منی پہلا، مروچاں زہیر منا نیلاں، مروچاں زہیر منا نیلاں۔ چہ ارساں دیدگوں کہلاں، چہ ارساں دیدگوں کہلاں، مروچاں زہیر منا نیلاں، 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 مروچاں۔ السلام علیکم پلان۔ وعلیکم سلام۔ دلوش بیا، ترا اللہ بیاری۔ چکا گرمیں پلان تی دکان۔ اودا تو راست گوشے، یکے لینا تہ ما بیزار کتا۔ اے ملکا 60 سالیں انگا مزن نبی۔ انگا تک مئے بنیادی مسئلہ ہی حل نہ۔ نہ آپے، نہ گیسے، نہ لائنے، نہ سکونے۔ ما سک پریشان ایں۔ اودا تو راست گوشے۔ جلال تو دکان سنبھال، مارے ڈنا گواتے۔ بدے حالا، تئی گاڑی چون ایں؟ ہاں یار، گاڑی ءِ جستا مکاں۔ گاڑی ءَ ما سجیں روچ تاچیناں، تاچیناں، تاچیناں۔ زر اتکا 200 روپے۔ ما سک پریشان۔ تیل سک مانگے من جگر۔ پلان جان، تو حالا بدے، تئی کاروبار چون ایں؟ ادا دکان ءَ مزن ایں۔ سرکار ءَ چیزڑ مانگا کتگوں۔ آرت گران ایں، کنڈ گران ایں، ہر چیز دکان ءَ منی کاروبار ءَ مزن ایں یار۔ پت ءِ حالاں دے، پت چون ایں؟ پت شکر ایں، بلے پت وش نہ ایں۔ پت منا گوشی سیرے بکن، سیرے ہرچ سک گران ایں۔ مئے دستا گاڑی ءِ قسطے در نہ، دگہ ما سیرے بکنیں، دگہ مصیبتے۔ خدا ور رام کن۔ گاڑی ءِ قسطاں ختم کن، گڑا تو سیرے کن، تو بھی آسودگ، پت بھی آسودگ، ترا جنینے ملی، پتا نماسگ ملا۔ بازار میتگا روگی، چکا کرا گرے؟ ما واجہ 400 کلدار گراں۔ چل سر رائے۔ دلوش بدے حالاں، مرچی تو کجام شتگے باریں؟ گلان جان، من مردمے پاسنجرے رسی، من براں کارانی دے کجا رواں؟ ہو تو ملور ملور ئے پرچا؟ من سوچگایاں کہ منی زند سجو ہمے وڑا گوزی۔ چے وڑا؟ من سرپد نہ بیتاں۔ ہمے وڑا مردماں بر بیار، انچش کہ منی گاڑی ءَ دم برتا، انچش من ءَ دم برتا۔ من گندگ ءَ چیزے روچ ءَ تو پریشان ئے، بزاں گپ ہمیش انت۔ گلان، من لوٹاں کہ من ہوں برواں کراچی ءَ چکرے بجناں۔ منی پت ءِ تعلق ہوں گوں کراچی لیاری انت۔ بلے، گڑا؟ پت ہم لیاری ءِ زہیراں زرتا۔ شی من ءَ بر، من لیاری ءَ گندگ لوٹاں۔ پریشانی گپے نہ، سکھر کراچی 800 کلومیٹر دیر انت۔ بیگاہ ءَ در کپیں، سہب ءَ رسیں۔ چاراں، یک دو روچا رند پروگرام ءَ ٹائیناں، گڑا پتا براں لیاری ءَ۔ شریں، شریں، تو شعر ءَ دلگوش بدار۔ جڑگتوں میں جاریا، گوری بیاں تئی یاریا، جرگتوں بوسکیا، گوری بیاں تئی دوستیا۔ او جرگتوں جاریا، دوستی بیاں تئی یاریا، جرگتوں من دوستیا، گوری بیاں تئی دوستیا۔ او رفلا دیر کناں، سال سکاں دیر کناں، رفلا دیر کناں، سال سکاں دیر کناں۔ جرگتوں من جاریا، گوری بیاں تئی یاریا، جرگتوں من رف ہمچو مجنو ءَ بے ساراں، ہمچو مجنو ءَ بے ساراں، رسوا و سر بازاراں، تئی رو کمامیان ترا نود بیاران، تئی رو کمامیان ترا نود بیاران۔ ہمچو مجنو ءَ بے ابا، ابا، ترا چے بیتا؟ ابا، تو ہچ نہ گوشگے چیا؟ منی چک دلوش، ہرچی مردمے دنیا ءَ کئیت، آئی ءَ الما یک روچے روگی ایں۔ اناں منی پت، چش مگوش۔ بے تو اے دنیا ءَ منا کس نیست۔ منی چک، مرگ دروگے نہ ایں۔ ملکمیت کئیت یک روچے اے ساہ ءَ کشیت رو۔ اناں ابا، چش مگوش۔ من انی رواں پہ تو ڈاکٹرے کاراں۔ نا منی چک، اے ڈاکٹرانی درمان نی منی کارا نایا۔ منی چک، منی وصیتا گوش بدار۔ من وتی زندا لیاریا شت کت نہ کو۔ لیاری سکیں مہروانیں ملکے۔ من وتی کسانی ءِ روچ ہمودا گوازینتگ۔ ابا، ابا، منی پت پادا۔ ابا، تو منا یل دا، ابا۔ منی بابلو، پادا، ترا نہ براں لیاریا۔ ابا پادا رئیں لیاریا، ابا۔ ابا پادا۔ ابا پادا رئیں لیاریا۔ تو ملور ملور مبے۔ اللہ تئی پتا جنت نصیب۔ منا پتے ہمے یکیں وصیتا کشتگ۔ پتا گوشتگ تو لیاری ءَ بچار کہ من وتی کسانی ءِ روچ ہمودا گوازینتگ۔ من ہون لیاری ءَ سک تلوساں۔ اے انچیں مزنیں مسئلہ نہ انت۔ باندا رو ٹرین ءِ ٹکٹ ءِ واسطہ کار، تو برو لیاری ءَ۔ کلان، تئی من منت واراں۔ منی گاڑی ءَ، منی پساں تو سنبھال۔ من لیاری ءَ رواں، پدا کایاں۔ انچو بھی منی پتا گوشتا بیتگ کہ لیاری سک مئے۔ تو بے فکر بے، تئی پساں، تئی گاڑی ءَ من وت سنبھال۔ تو پہ ہیر برو بیا۔ کلان، تئی من منت واراں۔ اے کراچی انت، 280 سال پیسر ادا کلاچیانی کسانیں میتگے ات۔ ادے بندر کلاتی بندر گوشگ بیتگ و بلوچستان ءِ بہرے ات۔ 1794 ءَ سندھ ءِ بلوچ حاکماں کراچی ءِ سرا ارش کتگ و ناؤمل خاندان ءِ بے وفائی ءِ سبب ءَ کراچی ءَ چہ بلوچستان ءَ سست و دست برت۔ مارچ 1837 ءَ انگریز سروے ءِ نیمون ءَ چارلیس ءِ سروکی ءَ کراچی ءَ اتکنت و فروری 1839 ءَ انگریزانی جنگی سنگار بزاں بحری بیڑا کہ آئی ءِ توکا دو آپی گراب اتنت، ویزولی و کیپٹن نیل ءِ سروکی ءَ کراچی ءَ اتکنت۔ یک رندے پدا ناؤمل آئی ءِ خاندان ءِ گداری ءِ سبب ءَ انگریزاں منوڑہ ءِ کلات دست گپت۔ ہمے میانجی ءَ انگریزاں منگو پیر گرم چشمہ ءِ سرا قبضہ کت و گوشت ئے کہ ما ادا پکنک پوائنٹے جوڑ کنیں۔ ہمے وہد ءَ انگریزانی کیپٹن، کیپٹن ہاؤنڈ بیتگ۔ منگو پیر ءَ بلوچ آباد بیتگاں۔ یک سرمچاریں بلوچے ءَ آواز چست کت و گوشتی، پادا بلوچ پادا، پادا کہ وپتگیں مردانی میش نر کارنت۔ مروچی مئے چمگ ءِ سرا انگریزاں قبضہ کتگ، آیوکیں روچاں اے مئے سرڈگار ءِ سرا قبضہ کننت۔ آ مرد ءِ نام بیتگ چاکر بن نوتک کلمتی۔ چاکر ءَ لہتے سنگتاں گوں ہور انگریز ءِ قافلہ ءِ سرا ارش کت و کیپٹن ہاؤنڈ وتی لہتے فوجیاں گوں ہور جنگ بیت۔ چاکر نوتک کلمتی گرگ بیت و پاہو دئیگ بیت۔ گڑا پدا چہ کراچی ءِ بلوچاں چہ کسی ءَ سر چست نہ کت۔ رند ترا انگریزاں سرجمیں کراچی ءِ سرا قبضہ کت و کراچی ءِ کلات ءِ سرا برطانیہ ءِ بیرک مک کت۔ ہمے وہد ءَ کراچی ءِ مستریں آبادی بلوچانی بیتگ۔ انگریزانی قبضہ ءَ پد گجرات، کچ ءُ مارواڑ ءِ مردمانی مزنیں بہر کراچی ءَ اتک۔ اے وڑا کراچی شہر ءِ آبادی گیش بیان بیت۔ 1947 ءَ رند کراچی ءَ سشنڈانی ہارے اتک۔ ہار ءَ کراچی ءِ دود، ربیدگ، راہبند ءُ راہدراں چہ بنا گوتک انت ءُ روچ پہ روچ اے شہر کراچی ءِ تہا درآمدانی تعداد گیشتر بیان انت۔ 15می کرن ءَ بگر داں 1947 ءَ لیاری ءَ بگر داں ملیر ءَ بلوچ نامدار اتنت، بلے بلوچ مروچی وتی سرڈگار ءَ درآمد انت۔ سر جنے پرچا دل کراچی، اے کراچی، اے کراچی۔ سر جنے پرچا، سر جنے جانی، سر جنے پرچا دل کراچی، اے کراچی، اے کراچی۔ جاگہی ناچ ءُ صحبت ءُ چنگیں، جاگہی چرس ءُ ورمر ءُ بنگیں۔ جاگہی کیپ ءُ مجلس ءُ رنگیں، جاگہی لاپے ہاترا جنگیں۔ ال سر جنے جانی سر جنے، واللہ و سر جنے پرچا دل کراچی، اے کراچی، اے کراچی۔ اچھا، السلام علیکم۔ اچھا، کیا حال ہے؟ چاچا، یہ کرتب کدھر ہے؟ ہمیں پتہ نہیں۔ چنڈی محتاجی۔ دستی دستا پنڈگا دراجی، استری شہرا چمچہ راج، ال سر جنے منی جان۔ السلام علیکم۔ بھائی جان، یہ کرتب کدھر ہے؟ ہم کو نہیں معلوم۔ اے کراچی، کراچی۔ تم دیکھ کے نہیں چل سکتا ہے کیا؟ بھائی جان، ہمارے کو معاف کرو، ہم سے غلطی ہو گیا۔ ہم کو ایک پتہ پوچھنا ہے۔ کیا پتہ پوچھنا ہے؟ کدھر جانا ہے؟ خان صاحب، ہمارے کو ندی کے منہ میں جانا ہے، وہ کدھر ہے؟ ہم خان نہیں ہیں، ہم بلوچ ہیں۔ بزاں تو بلوچے ئے، ما ہوں بلوچاں۔ پمیشکا بزاں تو وانگ ئے۔ بیا۔ منی براس، زاناں ترا کجا روگی ایں؟ تو مالو گوشگ ئے تو ندی منہ روگی ایں۔ تو زاناں روئے مرے اودا؟ واجکار، منا کوردپا روگی ایں، چیا کہ کوردپا چہ لیاری نزیک ایں۔ کوردپ، کوردپ۔ بزاں ترا لی مارکیٹ ءَ روگی ایں۔ وہداں لی مارکیٹ ءِ نام کوردپ بیتا۔ واجہ، گڑا منا بر لی مارکیٹ ءَ رسین۔ ہو، برے ما ہوں روگا مانگو، ترا ہوں برا سر کناں ہمودا۔ لہتی شہرا سرمایہ کاراں، لہتی سی روچا نشتا بیکاراں۔ لہتی اسنت کے موٹرا سواراں، لہتی بازارا پیادگا واراں۔ ال سر جنے جانی و سر جنے، منی جانی سر جنے پرچا دل کراچی اے، اے کراچی اے، کراچی۔ مارکیٹ ایں۔ ترا نی لی مارکیٹ ءَ کجا روگی ایں؟ منا لیاری ءَ روگی ایں۔ ہاں، ترا بزاں لیاری ءَ روگی ایں۔ لیاری راہ ایشی تچک ایں، سیدھا یہ برو لیاری ایں۔ ما تو ملک بلوچانی گیں۔ وشیں گڑا۔ وشیں، اللہ مدد۔ اوہو، نوکیں مردمے منی کلا، نوکیں شکاری۔ اے موبائلاں کش، زراں کش، ہرچی استاں کش۔ لالا، منا ہچ گون نیست۔ منا زر بھی گون نیست، منا موبائل بھی گون نیست۔ شابا جلدی کا، شابا جلدی کا، شابا جلدی کا، جلدی کا، شابا کا، جلدی کا، جلدی کا۔ چے کنگے تو؟ اے مردکا تو چیا داشتا؟ لالا، لالا، اے منا لٹگا بیتا۔ برو ادا چے، ورنہ انی پولیسانی دستا دیانے۔ منی ہیالا تو ادے نے۔ ہئو، ما سکرا چے پیداکاں۔ برے گڑا منی گوما، برے۔ ناکو میران نشتا، باز مہروانیں مردمے۔ ہو۔ ما تو ہمائی کرا بنند، منا کمے کار است مارا۔ ارے۔ السلام علیکم ناکو میران۔ ناکو، اے تا سکرا پیداکے، تئی میارے، نی من روگا کاریا۔ شرے ابا، شرے۔ ناکو تو جوڑ ئے، ڈاڈ ئے، تئی طبیعت وش ئے؟ شگر ایں اللہ ءِ مہربانی ابا، تو چہ کجا پیداک ئے منی چو؟ ناکو ما چہ سکرا پیداکاں۔ ہاں، تو چہ دیرا پیداک ئے ابا؟ ہاؤ۔ دیرا۔ انی مئے ملکا ہوں چوشیں دزی بی، بلے چوشیں دزی نبی کہ انی دزاں منی گوما کتا۔ ہاں۔ ہمے مہروانیں بچک میتکیں دزاں منا بزگ کتگا۔ او ابا، او تو وش بختے بیتگے کہ بچتگے۔ اللہ ءَ تئی سرا ہیر کتا منی چو، اللہ ءَ رحم کتا۔ شر، تو ادا نی کئی حدا روگے؟ من نزاناں من کجا رواں، من لیاری ءَ روگی ایں۔ لیاری ءَ تو سر بیتگے، بلے لیاری و ہمازنے لیاری منی چو۔ تو کئی گورا روے؟ ناکو، منی پت ساریا لیاری ءَ نندوک بیتا، گڑا ادا چے لڈتگ شتا سکرا، گڑا پدا لیاری ءَ نیتکا۔ منی پتا مرگا چے ساری وصیت کتا کہ یک رندے تو لیاری ءَ برو بچار، لیاری سک مہروانیں ملکے۔ تو کہ لیاری ءَ روے چارے، گڑا منی روح ءَ ہوں سکون رسیت۔ ناکو، منی پتا گوشتا بیتا لیاری سک مہروانیں ملکے۔ ہو، بزاں گپ اش انت منی چو۔ تئی پتا کہ آ لیاری دیتگ، نی ہا لیاری نہ منی چو۔ لیاری و ہما ایں، بلے مردم بدلی بیتگاں منی چو۔ نہ تو کوانیں لیاری دیتگ، نہ تو نوکیں لیاری ءِ جنجالاں سر بدئے۔ ترا کوہنیں لیاری ءِ بابت ءَ من گوشاں، اے 1980 ءِ گپیں۔ کوہنیں لیاری مہر و براتی و مردمگری ءِ لیاری ات۔ نہ نشہ بہا کنوکانی ترس ات، نہ دزی ءِ۔ بھتہ گری و لٹ پل ہم نہ ات۔ لیاری ایمنی ءِ ہنکینی ات۔ وہد ہم گوزان بیت۔ پدا ہلو نامیں مردے ات۔ چرس بہا کنگ بنگیجی کو۔ چندے مردماں ہلو مکن کت۔ ہما مردماں کہ ہلو نہ اشتگ، ہما مردم پولیس ءَ فسات ءِ نیمون ءَ دزگیر کت و بے شرف کتاں۔ ہمے ترس ءَ دگہ مرداں ہم بے توار بیتاں۔ نشہ بہا کنوکیں ہلو روچ پہ روچ تیار تر بیان بیت۔ ہلو ءَ پولیس ءِ ترس نیست ات۔ پولیس ءَ و ہچبر ہلو نہ برت، بلکیں پولیس ہمو ہپتگ ہلو ءِ گورا وہ اتکگ۔ منا یک دکانے است ات۔ یک روچے بزاں من ادا نہ باں، منی بچ انور دکان ءَ نندوک بی۔ ہلو دادا بھتہ ءِ زیرگا کئیت۔ اے! ہاں، چے گپے بارے؟ شابا بھتہ بدے، بھتہ۔ بھتہ؟ چی بھتہ؟ ما سرپد نہ بیتاں۔ بھتہ؟ تو نزانے بھتہ چیا گوشاں؟ من ترا بھتہ نہ دیاں۔ لیاری ءِ یکیں دادا، الو دادا۔ ما ہر ہپتگا کایاں، بھتہ زیراں، بھتہ کش۔ بھتہ کش، بھتہ۔ تو دادا ئے وتی لوگ ءَ۔ منی کلا تو چو سرپد نہ بئے۔ ڈنا بیا ڈنا۔ ہرکا گیش بئی۔ گپ ہمائی ءَ گیں۔ ڈنا بیا۔ شر ہے، برے۔ ہمے حال ءَ انور ءِ مات ہم کشت۔ ما سک سری ءَ دنیگا زندگ آں۔ ناکو، اوپار کن، اوپار کن ناکو۔ ہلو وتی مردمے ءَ کشت۔ اے کہ دگرانی لوگ ءَ سوچنت، اشاں ہوں ہیر نصیب ءَ نہ بیت۔ گور کٹیت پہ گرو ءَ، مالاں بادشاہ با۔ ہلو روک کتگیں آس ءَ وتیگ ءَ وس ستک۔ مال دگراں وارتنت۔ بلے ہما ہاس نی لیاری ءِ لوگ لوگ ءَ روک انت۔ لیاری ءَ باریں نی چکد ہلو دادا پیدا کنگ بیتا۔ نی و منشیات ءِ نزاناں چکا ہڈ ءَ پچیں۔ ما وت وتی نوجواناں نشہ ءِ کورچاتاں دور دیان انت۔ چتور ناکو؟ من سرپد نہ بیتاں۔ منی چو، نشہ بھا کنوک اوں ما انت، نشہ کنوک اوں ما انت۔ آس ہمے دکان ءِ چرگیگ انت، سوتکگی واہند ءِ وتی امبار۔ ناکو، اشاں گروک و گشوک کس نیست؟ گوں کیا پریات کنے منی چو؟ اے کاراں پولیس و ہم شریداریں۔ لیاری بے وسی و بے واکی ءِ ہنکینے جوڑ بیتگ۔ مئے ورناہ روچا واب و شپا آگہاں۔ بے علمی ءَ مئے ورناہانی چم کور کتگاں۔ لیاری ءِ گلی گلی ءَ چرس بھا بئیگ ایں۔ ہرچ گلی ءِ دپا گنڈا اوشتاتگ انت۔ گڑا ناکو، ادے جاور سک ہراب انت۔ منی چو، بلوچی غیرت و پش نہ کپت۔ سکن ہم وتی اوڈ ءِ دپ ءِ دازا نہ وارت۔ بلے بلوچ وتی ہلک ءَ وتی برات ءَ پلیت۔ جوان سالیں بگٹی ءَ گوشتگ، حیا لڈتگ و بیتگ و روانا۔ چڑوئیں مردماں جرنت ماں جہانا۔ راست گوشئے، سرکار گوشی اے گینگ وار انت۔ من نزاناں گینگ وار چیا گوشنت، بلے من زاناں اے حرام وار انت۔ اڑے نہ موبائلے کلنت و نہ سائیکلے۔ مئے چک نیاڑی ءِ اسکول ءَ ہم وانگا ہم شت مکن۔ ترسنت کہ گولی ءَ ملگیت ءَ۔ ما ہوں عجب حیران ایں۔ ہنیگیں ورناہاں ہدا وت سکین بدنت۔ دز و ٹگ ءِ بدلا اشاں بلوچی نامے پر بہ بی۔ من اشاں بددعا نہ کناں، من اشاں دعا کناں کہ تچکیں راہ ءَ بیاینت۔ بزاں گپ اشیں، منی پتا آ لیاری ءِ ذکر کتا بیتا، نی آ لیاری ءَ ہچ پش نہ کپتگ۔ منا اے نشہ کنوکانی سرا بزگ بیت کہ وتا برباد کتگش۔ اے نہ کوشیگ انت، نہ دوشیگ انت۔ چو نہ انت رسم و دود بلوچانی، قومی مردانی کارپد و کردار۔ اژدہا کوہاں گور بورینیت۔ لوگی دپ و چٹ انت کیپگ و کٹار۔ جنت وتی لوگ ءِ پرتکاں آہوار۔ واہ، راست گوشئے۔ منا ہم سک افسوس انت۔ چشیں روچے نہ کہ لیاری ءَ پائرنگ مہ بی۔ باریں منی چک انور ءِ وڑیں ورنا چکدگ بے موتا مرگ انت۔ برو آ ماتانی دلاں جست کن کہ آہانی تنگہیں بچ نشہ ءَ وتی ہرجاں جتن۔ ناکو، گڑا لیاری ءِ درائیں مردم ہمے یکیں بوجیگ ءَ سوار انت؟ من چہ نوکیں نسل ءَ باز امیتوار انت۔ اے پدا لیاری ءَ براتی و تپاکی ءِ ہنکین جوڑ کناں۔ برات گوں برات ءَ تپاک بنت۔ مئے چک ہم سیٹانی لوگ ءَ ایران مشگ ءَ نہ رونت۔ منا امیت ایں، ہمے امیت ءَ دنیگا منا قائم کتگ۔ لیاری ءِ گیشتریں مردم ہمے امیت ءِ سرا زندگ انت۔ امیت؟ دنیا ہمے امیت ءِ سرا قائم انت۔ اے درائیں کارانی سرجم کنگ ءَ سرکار ءِ مزنیں دستے ہور انت۔ آ و نہ لوٹیت کہ بلوچ تپاک و آباد و یک جاگہ بہ بیت۔ من ترا مردے ءِ ڈس ءَ دئینت، آ ترا لیاری ءِ نوکیں دروشمے پیش داریت۔ آ مرد کئے ناکو؟ آ مرد ءِ نام ایں کمالان۔ گڑا تو سکرا چہ پیداگ ئے و لیاری ءَ گندگ لوٹ ئے۔ بلے، و انی ترا ناکو میران ءَ دیم داتگ۔ سنگتاں وش اتک گوشے۔ چیا سنگت، منی زانگ لوٹاں۔ سنگت، درستاں چہ پیش من ترا لیاری و ادے جہمنندانی بابت ءَ گوشاں۔ بلے سنگت، اے ملک ءَ 1947 ءَ چہ ساری بلوچ نندوک بیتگ انت۔ ملک جوڑ بئیگ ءَ چہ رند وہدے کہ سسنڈانی ہار اتک، اے درا کراچی ءَ دیم دئیگ بیتگ انت۔ اے سسنڈانی آیگ ءَ چہ رند مئے دود، ربیدگ، کلچر، زبان و مئے معاش ہم تباہ کتگ۔ واجہ، اے زاناں انچو پزور بیتگاں کہ ایشاں کراچی ءِ درائیں بلوچ ریپینتگاں؟ سنگت، اے ملک ءِ جوڑ بئیگ ءَ چہ رند خاص کر ہما مردمانی سرا توجہ دئیگ بیتگ کہ آ در ملک ءَ چہ اتکگاں و سرکار ءَ آیانی سرا باز توجہ داتگ۔ مقامی ادارہاں، فیکٹریاں، ملاں ہمے سسنڈاں کارا داشتگ۔ بلے بلوچ کہ ادا 500 سالاں چہ آباد انت، آیاں دپی جستے ہم سرکار ءَ نہ کت، نہ نوکری ءَ داشت ءُ نہ اشانی کوپگ ءِ سرا دست ایر کت۔ بلکہ سرکار ءَ کراچی ءِ گیشتریں زمین قبضہ کتاں و اودا اے سسنڈ جاگہ داتاں۔ بلوچ ہم مہمان نواز بیتگ انت، اشاں وتی دیم ءِ نگن چست کت و ہمے سسنڈاں داتاں۔ اشاں جاگہ ہم داتگ ءُ چیزے وہد ءَ رند کراچی ءِ بلوچاں سما بیت کہ ما ردیں قدمے چست کتگ و مئے دوست نہ انت۔ ما مپتا جاگہ داتگ، بلے نی آپ چہ سرا گوستگ۔ واجہ، تئی گوشگ ءِ مقصد اش انت کہ شہر ءَ بلڈنگ و ماڑی اوشتاتگاں، اے جاگہ درائیں بلوچانی بیتگاں؟ جی ہو، اے زمین درا بلوچانی بیتگاں، بلے بیا کہ ترا لیاری ءِ بابت ءَ گوشاں۔ لیاری ءَ دہشت گرد جوڑ کنگ ءَ ایجنسیانی مزنیں دستے گون انت، پرچا کہ سرکار نہ لوٹیت کہ بلوچ تپاک بہ باں، بواناں و آباد بہ باں۔ لیاری ءِ تہا منشیات آروک انچوش کہ سرکار وت ایں، ہمے وڑا مئے بلوچ برات ہم ہوار انت۔ چتر واجہ؟ من سرپد نہ بیتاں۔ من ترا سرپد کنگ ءِ کوشست کنگ ءَ آں۔ بچار، سرکار نہ لوٹیت کہ بلوچ وت ماں وت تپاک بہ باں۔ منشیات چہ افغانستان ءَ کئیت و پورئیں دنیا ءَ شنگ و تالان کنگ بنت۔ 1975 ءَ چہ ساری افغانستان ءَ چہ منشیات قازقستان، روس، تاجکستان و ترکیہ ءَ چہ پورئیں دنیا ءَ شنگ و تالان کنگ بیتگ۔ ایشی ءِ تہ منشیات ءِ مزنیں مزنیں اسمگلر ہوار بیتگ انت۔ 1980 ءَ چہ رند وہدے کہ امریکہ پاکستان ءِ فوج ءِ دست کمک ءَ افغانستان ءِ سرا حملہ کنت پہ روس ءَ تاچینگ ءَ، بزاں گڑا منشیات ءِ اسمگلرانی راہ بند کنگ بیت۔ ہوں، بزاں گپ ایش انت۔ گڑا اے منشیات پدا چتور روان دئیگ بیتگ انت؟ سنگت، ہمے گپ ءِ نیمگ ءَ ما پیداگ آں۔ منشیات ءِ بین الاقوامی اسمگلراں دگہ راہ پکار انت۔ گڑا ایشاں پنجگور، مند، تربت، بلیدہ ءِ راہ چہ منشیات مکران ءِ تیابی علاقہ ءَ آورتاں۔ سنگت، اے تیاب چیا گوشنت؟ سنگت، تیاب ساحل ءَ گوشنت و سمندر ءَ بلوچی ءِ تہا زر گوشنت۔ جی، جی، نی من سرپد بئیگاں۔ منشیات ءِ بین الاقوامی اسمگلراں کیچ ءِ علاقہ و مکران ءِ تیاب ءِ علاقہ کارمرز کت۔ اے درائیں کار ءِ سرجم کنگ ءِ ہاترا کیچ و مکران ءِ گریبیں مردم کارمرز کنگ بیتگ انت۔ اے وتی ہر، اشتر و گاڑیانی سرا منشیات ءَ لڈنت و گوادر، پسنی، اورماڑہ و جیونی ءَ چہ یورپ و امریکہ ءَ روان دئینت۔ مرچی باندا اے یک انٹرنیشنل روٹے جوڑ بیتگ۔ پہ زر ءِ ہاترا منشیات ءِ اسمگلراں بلوچستان ءِ علاقہ ہم تریاک، چرس، ہیروئن و دگہ نشہ شنگ و تالان کتگ۔ مرچی باندا اے آس ہرچ بلوچ ءِ میتگ ءَ و لوگ لوگ ءَ روک انت۔ گڑا سنگت، اے منشیات ءِ اسمگلرانی مکن کنوک کس نیست؟ باز جوانیں جستے۔ مرچی باندا اسمگلر مزنیں طاقت جوڑ بیتگ انت و ایشانی بہا کنگ ءَ پولیس، فوج وت گون انت۔ مکران ءِ گیشتریں مردمانی روگ آیگ کراچی است انت، پرچا کہ کراچی وت مکران ءِ بہر بیتگ۔ الڑے، چونیں بیمناکیں گپے وا۔ اے کارا پولیس و پوج اوں ہور انت۔ بلے سنگت، مئے مزنیں بدبہتی مئے کم علمی انت۔ ما دست ءَ وت وتی دست وتی چماں جتگ۔ اسکول، کالج، یونیورسٹی ءِ دپا چوکیدار نہ اوشتاتگاں کہ بلوچے کئیت ما وانگا نیلانی۔ مئے لیاری ءِ گوستگیں مردماں ونتگ، لیاری لیاری ءَ بیتگ۔ لیاری ءَ ازمکار، خواص، شاعر، اسپورٹس مین جوڑ کتگ کہ آیاں لیاری ءِ نام رژن کتگ۔ تاں وقتے کہ دنیا قائم انت، لیاری ءِ نام زندگ انت، لیاری ءِ نام زندگ انت۔ سر کنت احوالاں زری نودا، سر کنت احوالاں زری نودا، سارت وش گامی دلبری۔ نامداریں اسٹیج ازمکار، کلاسیکل گشندہ استاد فیض محمد بلوچ لیاری ءَ پیدا بیتگ۔ استاد فیض محمد بلوچ ءَ بلوچی ساز و زیمل پورائیں دنیا ءَ شنگ و تالان کتگ۔ استاد عبدالستار ءَ اے ازم وتی گورا نہ داشتگ، بلکہ شنگ و تالان کتگ۔ مروچی باندا بلوچی زبان ءِ نامداریں گشندہ عارف، نصیر، شاہ جان داؤدی، حفیظ، مسلم حمل، عبداللہ ثنا و دگہ بازیں گشندہ استاد عبدالستار ءِ شاگرد انت۔ بین الاقوامی سازگر بلاول بیلجیم ہم لیاری ءِ نشانی انت۔ بلاول بیلجیم ءَ جاپانی لیبونک بینجو ءَ چہ ساز جوڑ کتگ کہ مرچی باندا بینجو گوشگ بیت۔ بلاول بیلجیم ءَ بینجو ءِ توار پورائیں دنیا ءَ شنگ و تالان کتگ۔ آمنہ توتی۔ بلوچی نازینک ءِ وہدے کہ ذکر بیت، گڑا آمنہ توتی ءِ نام درستاں چہ پیش کئیت۔ طرفہ سوتے ہم آمنہ توتی ءِ ہمراہ بیتگ، اے دوئیں ہمگٹ و ہمتوار بیتگ۔ نور چنگی۔ نور بلوچ چہ لیاری ءَ تعلق داریت۔ نور بلوچ ءَ چنگ و سروز پورائیں دنیا ءَ تالان کتگ و گنیز بک آف ریکارڈ ءِ تہا ہم وتی نام نبشتہ کنائینت۔ عبدالعزیز بلوچ۔ عبدالعزیز یک کلاسیکل گشندہاں گوں ہور اسٹیج ءِ ازمکارے ہم است و یک جوانیں استادے ہم است۔ جمعہ سوروزئی ءَ سروز و بینجو جوڑ کتگ۔ جمعہ سوروزئی ءِ چک عبدالرحمن سوروزئی ءَ لیاری ءَ پیدا بیتگ و وتی پت ءِ کار یعنی کہ سروز و بینجو جوڑ کنگ ءَ لگت۔ پدا رند ترا سویڈن و پدا ناروے ءَ شت۔ 2006 ءَ ناروے اوسلو ایوارڈ ءِ تہا سوب بند بیت و اولی پوزیشن آورتی۔ ہمے بلوچی ساز بینجو و سروز ءِ ہمراہی ءَ مروچی باندا پورائیں دنیا ءَ عبدالرحمن سوروزی ءَ زانت و پجا کاریت۔ جاڑک بلوچ۔ کلاسیکل میوزک ءِ دنیا ءِ تہا جاڑک بلوچ ءِ نام ترپوکیں استال ءِ وڑا انت کہ مدام رژن انت۔ جاڑک بلوچ ءَ بلوچی زبان ءِ باز ہزمت کتگ۔ ولی محمد بلوچ۔ نامداریں گشندہ ولی محمد بلوچ بلوچی زبان ءِ واحد گشندہ بیتگ کہ چہ درملک ءَ سوت الہان کنگ ءَ شتگ و آدا ڈگری زرتگ و آتکگ۔ ولی محمد بلوچ ءِ توار ہندوستان ءِ لہتے گشندہاں گوں ہم ہوار بیتگ۔ بدے آواز منا تو کجا ئے؟ شفیع محمد بلوچ۔ بلوچی زبان ءِ گشندہانی تہا شفیع بلوچ بلائیں نامے، بلے لہتے نگیگیانی سبب ءَ بے درمانی ءَ مرت۔ پرچا کہ بلوچ راج تپاک نہ انت و یک دگری ءَ چہ دیر انت۔ بدے آواز منا تو کجا ئے؟ بدے آواز منا تو کجا ئے؟ مولانا خیر محمد ندوی، راجی، مذہبی و لبزانکی پڑا مزنیں نام و نامی عالم بیتگ۔ مولانا خیر محمد ندوی ءَ بلوچی زبان ءِ و بلوچ راج ءِ مزنیں ہزمتے اے وڑا کتگ کہ آئی ءَ قرآن پاک ءِ بلوچی ءِ تہا ترجمہ کتگ۔ سید ہاشمی۔ بے سریں راجے، بے سریں سودا، بے سریں راجے، بے سریں سودا، جہندم چہ بادگیرا کاپر شت۔ سید ہاشمی ءَ وتی زند ءِ گیشتریں وہد لیاری ءَ گوازینتہ۔ سید ہاشمی ءَ شاعری، ادب، رجانک، فلسفہ ءِ تہا مزنیں نامے کشت و بلوچی زبان ءِ اولی ڈکشنری ہم جوڑ کت کہ آئی نام سید گنج انت۔ مراد ساحر یک آشوبی شاعرے بیتگ کہ آئی ءَ مدام وتی راج، وتی قوم ءَ را جہد و عمل ءِ سکین داتگ۔ مراد ساحر ءِ شاعری ءِ کتابانی تہا پاہار، زرد مروارد چیہال ذکر لائق انت۔ زاناں ہرکیں لاپ سرین ڈکتگ، چو کہ بزگر مروچی کونڈاں جکتگ۔ ساہگ ءَ ہلمیگ ءَ واب انت زانتکار، زند تہنا ءَ ماں ہوناں بکتگ۔ آزات جمالدینی۔ مژدہ ءَ ترا وطن، گل پکن دین وطن، صد مبارک انت ترا، سبز بوت ءَ برچمن۔ ہر نہال تئی وطن، بستگ انت سرا کفن، بوت ءَ جہد کاروان، ترند و تیز و گام جنان، چپ راست چپ، چپ راست چپ۔ آزات جمالدینی یک راجی مردمے بیتگ۔ آزات جمالدینی ءَ بلوچ راج ءِ نگیگی و پدمنتگی مارتگ و شاعری بنگیج کتگ۔ آزات جمالدینی ءِ ماہتاک بلوچی ہم چاپ و شنگ تالان کتگ کہ مروچی انگتا ہم چاپ بیگ انت۔ تا وقت بلوچی زبان زندگ انت، آزات جمالدینی ءِ نام زندگ انت۔ واجہ عبداللہ جان جمالدینی۔ واجہ عبداللہ جان جمالدینی ءَ وتی زند ءِ گیشتریں وہد لیاری ءَ گوازینتہ۔ واجہ عبداللہ جان جمالدینی ءِ مستریں کار اے بیتگ کہ ایشانی کوشست و جہد ءَ چہ بلوچستان یونیورسٹی ءَ 1985 ءَ بلوچی ڈیپارٹمنٹ ءِ جوڑ کنگ بیت۔ چہ ایشی ءَ پیش بلوچستان یونیورسٹی ءَ بلوچی ڈیپارٹمنٹ نہ بیتگ۔ بلوچی زبان ءِ ہاترا چہ ایشی ءَ مستریں کوشست دگہ چے ہست؟ رودراتک ءَ بچار، سہر سہر انت، نالگ ءَ بل سہار پیداگ انت۔ پادا جاہ جن ہو ننگریں ورنا، انقلاب ءِ توار پیداگ انت۔ بلوچی زبان ءِ نامی شاعر، خواص و زانتکار واجہ اکبر بارکزئی لیاری ءَ پیدا بیتگ۔ اکبر بارکزئی ءَ مدام وتی راج، وتی ڈیھ، وتی سرڈگار ءِ ہاترا توار جت، پمشکا سرکار ءَ ملک بدر کتگ۔ عابد آسکانی۔ عابد آسکانی ءَ 1975 ءَ بگر تاں مروچی انگت ءَ بلوچی زبان ءِ ہزمت ءَ کنگ انت۔ منی نز ءَ عابد آسکانی وتی مٹ وت انت۔ عابد آسکانی ملیاری ءِ بلائیں شاعر انت۔ عابد آسکانی گوشیت، چشیں شوم 16، چشیں چار کتابی، چشیں مردم ہمراہ نہ دیستگ من بابی۔ نہ زانت نیک و بد کہ آ کرنا جتگ نی، کہ یک پیسوے رست مور ثوابی۔ چشیں شوم 16، چشیں چار کتابی۔ وتی جند ءِ شہدیں زبانی شمشتگ، کہ کوسیچ ءَ گوشی کدو و گوسک ءَ گوشی گابی۔ چشیں شوم 16، چشیں چار کتابی۔ یوسف نسکندی۔ وہدے کہ بلوچی تاریخ ءِ بابت ءَ گپ بیت، گڑا الم ءَ یوسف نسکندی ءِ نام ہم گرگ بیت۔ یوسف نسکندی ءَ بلوچی و بلوچ و بلوچستان ءِ تاریخ ءِ بابت ءَ باز پٹ پول کتگ۔ مدام ہمے زنگ جتگی، بلوچ راج ءِ مزنیں نگیگی اش انت کہ آ وت ماں وت تپاک نہ انت و جنگ و جیڑواں گلائش انت۔ گل خان نصیر۔ بلوچی زبان ءِ آشوبی شاعر نمیران گل خان نصیر ءَ وتی زند ءِ گیشتریں وہد لیاری ءَ گوازینتگ۔ پرچا کہ لیاری علم، دود ربیدگ و مردمگری ءِ لیاری بیتگ۔ اے ہداوند بلوچاناں چشیں مردم بدے، پر دماگ و جان نثار، زندہ دل، روشن خیال۔ دل بہ بیت مضبوط، چو شتکیں تلارے منزرا، بیم و ترسے ہچ میاریت دلا گوات شمال۔ علی محمد شاہین۔ ماہر قانون پروفیسر علی محمد شاہین ءِ تعلق ہم چہ لیاری ءَ انت۔ انگت ءَ پروفیسر علی محمد شاہین ہمیدا لیاری ءَ قانون وانینگ انت۔ انچو کہ گوشنت کہ بازیں جاہ ءَ پروفیسر علی محمد شاہین ءَ آفر کنگ بیتگ کہ بیا وتی ماڑی ءَ وتی جاہاں بہ بند، بلے علی محمد شاہین ءَ گوشتگ کہ ما لیاری ءَ یلہ نہ دیاں۔ سنگت، لیاری لیاری یے۔ لیاری ءِ مردم اکتگ نگیگی ءَ چہ ابید انگت ءَ لیاری ءَ رکینگ ءَ انت۔ بلے سنگت، منی برات بالاچ ملیر ءَ نشتگ۔ برات ءِ گورا ہم تراپے نہ انت و لہتیں سنگتاں گوں ہڈیک وریں۔ واجکار، ملیر باز وشیں و جوانیں جاگہے، بلوچانی علاقہ انت۔ نزاناں چکتگ روچ ملیر سرجم انت و نزاناں چنت سال ملیر ملیر انت۔ نزاناں چنت سال ملیر ملیر انت۔ ایش انت واجہ منی برات بالاچ۔ جی ہاں۔ واجہ تو جوڑ ئے، ڈڈ ئے، طبیعت وش ایں؟ شگر ایں ہدائے۔ بزاں ایشی دلوش ہمشی بابت ءَ تو گوشتا بیتا؟ جی ہو برات، ہمیش انت دلوش۔ دلوش، منی برات بالاچ گوں منی گوں ہور لیاری نندوک بیتگ، بلے آ دے جنگ و جیڑہاں واجہ ءِ کاروبار تباہ کتگ، پمیشکا ادا ملیر ءَ اتکگ و ادا وتی پلاٹنگ ءِ کاروبار بنگیج کتگی۔ واجہ کدی بلوچاں ءَ جاگہ دنت؟ راست گوش ئے واجہ، ہمائے کہ ما ادا پلاٹنگ بنگیج کتگ، گیشتریں مردم چہ لیاری ءَ پیداک انت۔ شمارا چاہ ءُ آپ بہ کناں۔ جی واجہ، تو منی یات کت۔ چاہ ءُ آپ بیار۔ بلے واجہ۔ کد کدی بیت، کد ہما باندات، من وتی مرادانی منزلاں گنداں۔ جی منی برات، تو حالاں بدے، لیاری ءِ انیگیں جاور چون انت؟ بلے واجہ، لیاری ہما ڈول انت کہ تو یلہ تا بیتا، بلے ہمک روچ، روچ پہ روچ لیاری ءِ جاور، لیاری ءِ حالات خراب بئیگ ءَ انت۔ شریں، شپی شما جل ئے، شپ ءِ شام ءَ شما منی کرا بکن۔ منتواریں برات، بلے لہتے سنگتاں گوں من نند و نیادیں نا ملیر ءَ۔ ما سنگتاں براں، چہ سنگتاں گوں ڈیک واریناں و لہتے گپ و حال کنیں نوکیں جاورانی حوالہ ءَ۔ تو انشاءاللہ عزیز، آئی ءَ چہ رند ما وڑا تئی کرا کائیں۔ او بلے ما پدا رئیں شپی لیاری ءَ کہ منا باندا یونیورسٹی ءَ روگی۔ واجہ کمالا، تو شری جوڑ بوتگے؟ الحمدللہ۔ واجہ رودین، شکر ہدا ءِ۔ تو بدے حالاں؟ واجہ کمالان، من وش و خیر آں۔ مرچی بدے حالاں، ترا کئے گون انت؟ واجہ کمالان، اے سنگت ءِ نام دلوش و چہ سکرا پیداگ انت۔ برات دلوش، ما ترا ملیرا وش اتک کنیں۔ منتواراں۔ واجہ دلوش، ایشیں برات دوستین، ہا سنگت ہیربیار جان ایں۔ واجہ، چون شمئے ڈیھ و چون انت اودے بلوچ؟ وشیں ڈیھ۔ آودا نہ دود نہ زبان ہچ پش نہ کپتا۔ آودا نی بلوچ نیست، آودا درائیں سندھیاں۔ واجہ دلوش، من تئی گپا سرپد نہ بوتاں۔ واجہ، تو سرپد نہ بیتے؟ من ترا سرپد کناں۔ بلے واجہ۔ نہ کہ پشکپتگ و دود، نہ کہ پشکپتگ و زبان۔ شموشتا ہر کسا وتی بلوچی زبان، اودا درائیں ما بلوچ نی سندھی تہا گپ کنیں۔ ہو واجہ، تو راست گوشئے۔ مئے ہم ہمے پیرینانی ڈگار پشکپتگاں، بلے ادا سرکار و چیزے سسنڈانی چم ہمے ڈگار ہم سکاں۔ نزاناں اے ڈگار بروت، پہ ما چے پشت کپیت؟ راست گوشے رودین تو، گڑا ہچ پش نہ کپی۔ انچو کہ لیاری ءَ ہچ پش نہ کپتگ و چریں طاقتا وتی کار پیداشتہ۔ مرچی باندا آدے بلوچ وت ماں وت جنگ و جیڑواں گلائش انت۔ ما وت ماں وت جنگا ایں و دگہ جو دری سسنڈ اتکگ ءَ نندوکاں، آ مارا نندگا ایں و چارگا ایں۔ ما کراچی ءَ کلیم کنیں کہ 25 لاکھ بلوچ ما نندوکیں، بلے کراچی یونیورسٹی حالاتاں تو برو بچار، بلوچ پہ درمانی نہ گندے۔ تو چے گوشے دوستین؟ راست گوشے کمالان، من وت یونیورسٹی ءَ وانگ ءَ، بلے من بلوچ نہ گنداں۔ باید ہمیشی کہ ما ورناہاں سکین بدیں کہ انٹر ءَ رند ہم وانگے است۔ من ہم انٹر وانگ ءَ، دیم سال انشاءاللہ تعالی یونیورسٹی ءَ داخلہ کناں۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ واجہ رودین، سنگت چہ سک دیرا پیداک ایں، برے ڈگارا پیدارینی۔ برے واجہ، برے واجہ۔ سنگت دلوش، تو ملیر پہ دلجمی ءَ دیت؟ جی ہو واجہ۔ انشاءاللہ العزیز یک دو روچ ءَ پد ترا لیاری ءَ ہم دلجمی ءَ تریناں۔ انشاءاللہ۔ ماشاءاللہ، دلوش، ما شمارا وش آتک کنیں وتی علاقہ ءِ تہا۔ ما باز وش بیتیں، انچو کہ تئی نام دلوش ایں، انچو مئے تو دل وش کو، ماشاءاللہ۔ لیاری ءِ بارے ءَ من ترا انچو گوشاں کہ لیاری ہما جاگہ ایں کہ امن ءِ لوگ بیتا، امن ءُ ایمنی ءِ لوگ بیتا۔ او کجام ہم کنڈا چہ مردماں سکی یے گپتا یا آئی ءِ سرا چونیں ویلے اتکا، گڑا آئی ءَ وتی ہند، وتی لوگ، وتی جاگہ یل داتگ انت ءُ لیاری ءَ اتکا نشتا۔ ادے امن ءُ ایمنی ءِ وجہ ءَ اتکو۔ دومی ادے مردمانی، ہما مردم کہ لیاری ءَ نندوکاں بلوچ، ہمایانی مہر ءُ محبت ہمینچو بیتا کہ مردم، یعنی اگاں آیاں کارے نہ بیتا ہم، چہ مکران ءَ، چہ ایدگہ علاقہاں بلوچستان ءَ آ اتکگاں لیاری ءَ۔ ہما مہر ءُ ہما وشیانی زورگ ءَ یا چارگ ءَ یا گندگ ءَ کہ یار اشانی تہا چکا مہر است انت، اے چکا مردم ءَ را عزت کناں، چون مردم ءَ را شرف دیاں۔ ءُ پدا ٹیلنٹ، انچو کہ ما پیسرا ہبر کت، بزاں ادا شاعر ءُ ادیب ءُ گلوکار ءُ اسپورٹس مین ءُ دگہ دگہ ہرچ تہرے است انت، اے درستیں تہرانی مردم ترا ادا رستگ ءُ انگا ہم رسی، انگا ہم ٹیلنٹ سک باز انت، بلے مئے واکدارانی وتی لہتے لوٹ استاں، حکومتی واکدار ما ہمایاں گوشیں کہ آیاں واقعی واک دستا انت۔ آیانی لوٹ ءُ واہگ انچیں انت کہ ما آیانی گوما شت نہ کنیں یا کہ آ نہ لوٹ انت ہمے چیز ءَ۔ ٹیلنٹ ہمکا بازیں، من وتی انٹرویو ءِ تہا گوشتا کہ اگاں مارا میدان دئیگ بہ بیت، مطلب ہما سہولت کہ دگراں رسیاں، آ اگر مارا کمو یک چارکے مارا برسی، آ میدان ءَ کس وتی بورا تاچینت کت نہ کن مئے پیم۔ کجام ہم فیلڈ ءَ، کجام ہم میدان ءَ۔ ایشی ءَ من گوشتگ ءُ گوشاں، انی گوشگاں، دیمترا بھی گوشاں کہ کجام ہم فیلڈ ءِ تہا بلوچ ءَ را موقع دئیگ بہ بی، آ پیش داری کہ کار چون بی۔ ہزار لوگ سوچئے تو یک لوگے بندئے، مہ اے لوگ توکا تو وشی نہ گندئے۔ جتگ سور ہشت لاڑو تئی دستا، گوں براتانی ہوناں تو ماڑی بستا، کیا پاگ بستا کہ تو پاگ بندئے، مہ اے لوگ توکا تو وشی نہ گندئے۔ ترا لالچ انت دولت و مال زر ء، بلے اے لوگ لمبیت تو چیر تر ء۔ ادا ٹاپ گیوارے تو ہم نہ رندئے، مہ اے لوگ توکا تو وشی نہ گندئے۔ لیاری و کراچی ء مزنیں زانتکار و مزنیں کواس و مزنیں ازمکار و اداکارے۔ واجہ و من ٹی وی ء و نئیتا۔ تئی کرا زاناں کجام ٹی وی؟ منی کرا سونی ٹی وی۔ تئی کرا سونی ٹی وی؟ من سونی ٹی وی ء نیایاں۔ من کایاں پانا سونگا۔ اچھا۔ ہاں۔ اے بچار، اے واجہ منی جہد ء۔ اے منی اولیگیں فلم شیر چلی۔ شیر تو دگہ ایر کن۔ اے بچار، اے اسے دبئی کسی نہ بی۔ اے اسے کندگ نہ لوٹی۔ اے بھی باز زبردست فلم ہے۔ شاہ تو دگہ ایر کن، من ترا ٹیکی ہاں۔ تو ایشاں بچار، گڑا ترا خبر کپی کہ ما چونیں ازمکار۔ دراہیں چہ پیسرا مئے سنگت ءَ لیاری ءَ آیگ ءَ وش کنیں کہ اے لیاری ءَ اتکا اور لیاری ءِ دورہ کنگ ءَ، لیاری ءِ بارے ءَ جو استے معلومات حاصل کن۔ لیاری جو استے کراچی ءِ باز قدیم جاگہ ہے۔ لیاری ءَ اگر تو کراچی گوشو تو چے تو کوئی شک نیست۔ لیاری ءِ توکا تعلیمی سرگرمیاں، اسپورٹس ءِ سرگرمیاں، دگہ انچیں بازیں جو استے ایکٹیویٹیز بینت جو شہر ءِ دگہ علاقے بالکل نہ بینت۔ اے واجہ جو استے منشتہ، ایشی نام ہے استاد غلام محمد، ایشی غلام ڈیکسن بھی گوشن۔ ڈیکسن اے واسطہ گوشنتی کہ وقتا انگریزانی موقع ملتا تو چونکہ ایشی رنگ جو استے بلیک ہے، سیاہ ہے، تو آ بھی جو استے ایشی نیگرو سمجھا، ایشی استاد ڈیکسن ءِ نام گوشتا۔ ڈیکسن ایک باز مزنیں پروفیشنل باکسر بیتا۔ اور اے واجہ جو استے پاکستان چے گڈ پیسر اور اے چہ رند اے واجہ جو استے متحدہ ہندوستان ءِ نمائندگی کتا۔ اے دنیا ءِ مختلف ممالک ءَ شتا، ملکاں شتا، ایون جو استے ادا بمبئی ءَ بھی شتا، ایشی ءَ وتی فن ءِ مظاہرہ کتا۔ تو اے وقت ءَ مطلب باکسنگ ءِ دنیا ءِ توکا اے واحد مردمے جو استے، ایشی عمر جو استے 85 ءَ چہ گیشتر۔ واجہ دلوش، اگاں من لیاری ءِ فٹبال ءِ بارو ءَ گپ بکناں، سہب بھی گپ پورا نہ بیت۔ ہمے فٹبال بیتا، اشاں نام پیدا کتا۔ اے شتگاں کلکتہ، محمڈن اشاں لیب کتا۔ اودا انڈیا ٹائمز اخبار ءَ در اتکا، آئی گوشتا منی سئے ہیرو آں، برصغیر ءِ، یکے دلیپ کمار ءِ، یکے نہرو ءِ سیاست ءَ، فٹبال ءَ عمر بلوچ، ہمے لیاری ءِ۔ ہاں۔ اچھی عالم ہمے سول ہاسپٹل ءَ مردم زاناں تو۔ استاد دبور ٹارزان نامی پلیئر بیتا، بنگلہ دیش ءَ کوچ کتا، بلے کراچی ءِ تہا، بلے لیاری ءِ تہا کسے جاہ نیاری۔ عبداللہ ہیرو لقب داتگا۔ فٹبال ءِ کجام گپا بکناں، ہیرو کئے بکناں، یا فٹبال ءِ گپا بکناں۔ نامی پلیئر، استاد سٹو ءِ پیمیں باکسر پیدا کت نہ کن برصغیر ءِ تہا، مرچی اے چک بزگ، آئی نام ءَ کس نہ زانت۔ دلوش، لیاری ءِ بارے ءَ من ترا چے بگوشاں، لیاری سکیں قدیمی جاگہے۔ ہما وقت ءَ کہ کراچی نہ بیتا، لیاری بیتا۔ او مئی دل ءَ لیاری چہ وشتریں جاگہ مئی واسطہ نیست ایں، چے کہ ما کسانی چہ مزن ہمدا بیتگیں۔ او ما وت ہم یک ازمکارے بلوچی، او بلوچی زبان ءِ خدمت ءَ کنگ ءَ آں۔ واجہ دلوش، ما ترا وش آتک گوشیں۔ او لیاری بارے ءَ تو زانتکاری چو اتکگے، تو ما اے گوشگ لوٹاں کہ لیاری باز شریں و کوہنیں شہرے کہ ما ہمدا رستا مزن بیتگیں، شی بیتگیں۔ منی وتی جند یک بینجو ماسٹرے اور بلوچی ازم ءِ خدمت ءِ توکا۔ اچھا، لیاری اے کوہنیں قدیمی اے جاگہ علاقہ اے۔ او ایشی بابت ءَ ما ترا انیگا چہ اگر بگوشاں، سہب بھی ایشی ترا شری ءَ بیان بکناں۔ گندگی و ہرچ جاگہ ءَ، ہرچ علاقہ ءَ، صرف لیاری ءَ نہیں، ہرچ علاقہ ءَ۔ بلے لیاری وجہ باز وشیں جاگہ، باز وشیں جاگہ۔ ما کسانی چہ مزن بوتیں، مارا کوئی نمونہ، کوئی قسم تکلیف نہ بیتتا، ہے نا؟ مئی مات پتانا مارا کوشش کت کہ بوان، بوان، بلے ما بچک بیتگیں، ما چہ نوں وانگ چی، بلے پدا بھی مارا ہرچ کوشش ہیں کو مارا وانیت۔ پدا ما عزت خان اسکول وانتا انگو صادر برا غریب شاہ پیر کرا۔ آ ٹیما ڈبل بس بیتا، جبکہ ڈبل بس ضرورت انیگیں، چونکہ مہلوک باز ہیں، پبلک باز ہیں۔ من یاد ہے کہ 12 نمبر بس نمبر بوتا، ڈبل بس تے چھت نہ بیتا، بلے ڈبل بس بوتا۔ آ ٹیما ہما انچو ایمانداری بیتا کہ مارا کنڈکٹراں وت توار کتا کہ سوار بے بساں۔ چہ سطح اسکول ءَ رواں، شاہ بستانا، بستا بڈے مار سوار۔ گڑا یک مردے سوار بی، چارا درست سیٹ فل بیاں۔ مارا وا یک کٹا نادیت کہ یا وتی کرا اوشتارینتگے۔ ناکو سر کپی جٹکے بی، جٹک ہرچ قومے تہا، بلے ہا ٹیما سک جٹ بیتگ۔ کنڈکٹر درینت کہ واجہ برزا برو۔ جالا جاگہ نہیں، مرد شو برا پدا۔ کنڈکٹر تو پرچے جالا اتکگے؟ شی واجہ بردا ڈرائیور نہیں۔ واجہ وشی، لیاری باز وشی۔ اور امید انگا وشی بی۔ بلے شو پشتا کپتگا واجہ کہ اے دے مردم در بیاں برواں دگے رہی۔ مرچی نا، ہما وقتا 1964، 1965 ءَ مئے بڈا کپتگ کہ لیاری خالی بہ بی، مختلف قسم ءِ شوشا شاں یل داتا، مختلف قسم ءِ شاں چو کتا، مردم ءَ ترسینتگاں، تو سیاسی طور ءِ سرا مردم ءَ چیلو کتا، مفلوج کنگ ءِ کوشش کتا۔ بلے لیاری مردم انچو بے وقوف نہ کہ ایشانی ہبرے سرا بیاں۔ پیریں مرد بیتگاں، ہمچے گوشتا۔ اچھا، ما ترا اے بھی گوشاں کہ ما درون تفریقی ہاں، ما مردماں، ما یعنی ما یک انچیں زمکارے مردماں کندائیناں۔ تو ما ہما بڑا ترا گوشاں، ما بڈا گوشتا کہ ما گاڑی ءِ چیرا وتارا دئیں، ٹینک ءِ چیرا دئیں، بلے ما لیاری ءَ جن نہ دئیں۔ دل وش تو چیا ہو؟ پاکستان ایز اے کلونیل ریاست و خاص بلوچانی حوالہ پاکستان پالیسی مدام ہمیں بیتا کہ آ بلوچاں مارجنلائز بکن۔ مارجنلائز سیاسی زبان ءَ گوشاں اے چی ءَ کہ یک ملک ءِ تہا ہر رنگ ءِ کہ ترقی بوگا، آ ترقی سیاسی ایں، ثقافتی ایں، علمی ایں، تعلیمی ایں، آ درو ترقی ءِ کہ مین اسٹریم ایں، آ ترقی ءِ کہ ہم شاہکور ایں، آ شاہکور ءَ چہ مقامی مردماں یا اصل مردماں دور بداری۔ تو پاکستان ءِ نوآبادی پالیسی ءَ مدام ہمے رنگ ءَ بلوچ آورتگاں، لیاری بلوچ بہ باں یا دگہ جاگہ بلوچ بہ باں، کہ آ مارجنلائز بہ باں و مین اسٹریم ءَ ہوار بہ باں۔ بلے بلوچانی تہا ہمینچو پوٹینشل بوتگ کہ آیاں وتی طاقت ءِ بنیاد ءَ وتارا برجاہ داشتگ۔ او خاص لیاری ءِ بلوچاں وتا برجاہ داشت۔ آ برجاہ دارگ فن ءِ ازم ءِ حوالہ ءَ، ازم ءِ حوالہ ایش انت کہ شما حیران بئے کہ لیاری ہما واحدیں جاگہ انت کہ ہندوستان، پاکستان ءِ مزنیں مزنیں فنکاراں، یعنی ہما نامی فنکاراں ادا پرفارم کتگ۔ او لیاری ہما واحد جاگہ بوتگ کہ انڈین میوزک ءِ، فلم میوزک ءِ کراچی ءِ تہا پروموشن، آئی ءِ دیما برگ ءِ کار، ہمینچو کہ لیاری ءِ اے ریکارڈنگ ہوٹلاں آ پروموٹ کتا۔ تو فن ءِ حوالہ ہوں مزنیں مزنیں فنکاراں ادا پرفارم کتا۔ او ایشی ءَ ابید، یعنی شما حیران بئے کہ لیاری ہما واحدیں جاگہ ایں کہ ادا سینما ءَ ساری بیتگاں تھیٹر۔ تو تھیٹر ءِ سرا بلوچانی قبضہ بیت۔ ادا یک تھیٹریکل گروپے بوتا، ہاشم رنگونی کہ منی ناکو، منی ماما ایں۔ آئی ءَ آ زمانے ءَ، یعنی پری پارٹیشن ءَ شورش کاشمیری ءِ ڈرامہ اسٹیج کتگاں۔ اے سینما، نور محل سینما وغیرہ ساری ءَ تھیٹر بوتگاں۔ تو آئی ءِ تہا منی، ما وتی فیملی ءِ حوالہ گپ کناں کہ مئے فیملی ءِ تقریباً دراہیں مردم پرفارم کتا۔ یعنی منی ناکو کہ سلیم کمبرانی پیرک بی، منی ناکو بی، ہاشم رنگینی، as a music director, as a drama director, as a theatre expert, آئی ءَ ادا لیاری ءِ تہا تھیٹر پروموٹ کتا۔ منی فیملی ءَ منی پت ءَ اسٹیج ءَ پرفارم کتا۔ منی جنی والا، منی ناکو ءَ اسٹیج ءَ پرفارم کتا۔ منی برات ءَ اسٹیج ءَ پرفارم کتا۔ منی برازتکاں اسٹیج ءَ پرفارم کتا۔ تو اسٹیج کہ پرفارمنس ایں، آ درستاں چہ ساری ءَ، یعنی پری پارٹیشن ءَ، پاکستان جوڑ بوگ ءَ ساری ءَ پروموٹ بوتا لیاری ءِ تہا۔ ایشن دلوش کہ من ترا گوشتگ کہ لیاری ءَ نائٹ اسٹریٹ اسکول بھی ہستاں، مروچی دا لائن نے، بلے لائن ءَ ابید ادا سلسلہ جاری ءَ وانگ ءَ، وانگ و زانگ ءَ۔ سنگت وتی مارشت ءَ کنت۔ تقریباً مئے لیاری ءِ تہا 1980 ءَ اسکولانی معیار تعلیم نہ بیتا، تو ہمے وجہ ءَ مئے بزرگاناں لیاری ءِ توکا اسٹریٹ اسکول ءِ قیام کتا۔ تو سجنے پہلے اشی ابتدا بغدادیہ چے بیتا، بی ٹی سی نام سرا۔ پدا یہ بعد مئے علاقہ مئے بزرگ غلام مصطفی بلوچ، اللہ یہ حیات است بکاں۔ تو یہ 1982 ءَ ادا انجمن محبان رسول نام ءَ ٹیوشن پچ کتگ ات۔ دلوش، تو لیاری سرجمی ءَ دیت و تو لیاری ءَ سرجمی ءَ سرپد بیتے و ما امیت کناں کہ واجہ ہدا تئی پت ءِ روح ءَ سکون دنت۔ جی ہو، بلے انگت ءَ ما جلگ لوٹاں۔ من لیاری ءَ ایمنی و براتی و تپاکی ءِ لیاری گندگ لوٹاں۔ من سکر ءَ نہ رواں۔ من ہمدا لیاری ءَ بیاں، پرچا کہ منی پت ءَ وتی کسانی ءِ روچ ہمدا لیاری ءَ گوازینتگ انت۔ سنگت، ما ترا وش اتک گوشیں۔ من ءَ امیت ایں کہ لیاری یک رندے پدا ایمنی و براتی و تپاکی ءِ ہلکے جوڑ بیت۔ ما ترا وش اتک گوشیں۔